هائو، ڇڏيون ٿا پچر. امام مسلم به پچر ڇڏڻ جي لاء تيار ٿي ويا. حضرت امام مسلم سائين صبح جو مسجد ۾ آيا ته 40,000 گڏ، ٻيو ڏينهن ٿيا ته پهرين گڏ رهيا. مٽ موئي جا نه ٿيا، مديني ۾ من ۾ مان کليو کي چاريان، او صبح ٿي ساريان ته اٿن اوطاقن ۾. اهي گڏ رهڻ وارا، مانيون کائڻ وارا، سائين سائين ڪرڻ وارا، بيعت جي ڪرڻ وارا، خط لکي گهرائڻ وارا، صبح جو گڏ، منجهند گڏ، رات گڏ، ڏينهن جو صبح ٿيا ته سڀئي ڇڏي هليا، ڪا پهر نه رهي. امام مسلم سائين سوچيو ته مان ته وڏو آهيان، جوان آهيان، پر ٻچا ڪاڏي پيا سفر ڪرڻ جهڙا ڪينهي ڪير، وٺي قاضي شريح نيڪ آ، انهي جي گهر ۾ آء سائين ٻئي ٻچا امانت ويهي قابو ڪريان. پاڻ هليو، جاڏي وڃي فوج. چوڌاري پوليس بيٺي آ، فوج بيٺي آ، ناڪابندي لڳي پئي آ. امام مسلم سائين سوچيو، هاني بن عروه نالي هڪڙو شخص هيو، پوڙهو پير سن، ڏاڍو صالح نيڪ هيو، ان جي گهر ۾ وڃي رهان. هن وٽ پهتو آهيان، هن کي چيو آ، توهان رهو، مان آهيان، جيستائين جيئرو آهيان تيسين توهان جو وار وگهو نه ٿئي. واري هاني تنهنجو ايمان. هن جي گهر ۾ وڃي رهيو آهيان. هانيء کي سڄو احوال ٻڌائي ٿو پيو. هانيء چيو ٿي، مان بيمار آهيان، مون ۾ وڌيڪ طاقت ڪانهي ڪا، پر ابن زياد جيڪو گورنر ٿي آيو آهي، ان سان منهنجي پراڻي دوستي آهي. منهنجي بيماري جو حال ٻڌي مون کان پڇڻ جي لاء ضرور ايندو. پوء جوان اچي، اوهان تلوار کڻي در جي اندريان پاسي کان بيهي رهو. جيئن جو ابن زياد کي تلوار لڳايوس، ذرا ذرا ٿي وڃي، پوري ڪوفي جي مٿان ڪنٽرول ڪري ويهي رهو. مشورو ٿيو، امام مسلم سائين کي تلوار هٿ ۾، دروازي جي پاسي ۾ ويٺو آ. ابن زياد اعلان ڪا اطلاع ڪيو ته مان پڇڻ جي لاء ٿو اچان. اهو پري کان اچي ٿو پيو. اتي حضرت هاني دانهن ڪئي ۽ شعر پڙهڻ لڳو آ، اشارا ڪرڻ لڳو آ ته اچي ئي پيو، پر امام مسلم نڪتو ئي ٻاهر ڪونه. ڪيترو وقت ٿيو هو ويٺو، ڪچهري ڪئي، پڇي هليو ويو. تڏهن پڇيس حضرت امام مسلم کان، هاني ته هي ڇا؟ اوهان ڇو نه تلوار وهائي؟ چئي ٿو، او چاچا، آء حامي، مان تلوار کڻي اٿيس ته هن کي هڻان، پر تقدير منهنجي هٿن کي قابو ڪري جهليو. ته او مسلم، انهي کي ڇو ٿو تلوار هڻين؟ انهي جي هٿان توکي شهادت نصيب ٿيندي، توکي جام شهادت هڻان، تلوار نه وهاء، ڀلي ظالم کي ڊيگهي ڏي. ڀلي مهلت ڏيس، ڀلي کائي پي، تون شهيد ٿيندين، تون ڇا جي لاء سر ڪجين؟ حضرت امام مسلم صاحب بي قرار آ، وري ٻيو ڏينهن ٿيو آ، آخر ابن زياد کي خبر پئي آ ته هاني وٽ آهي مسلم، پوليس موڪلي ٿي، هاني کي گهرائي ٿو، هاني! جي سائين، تون حسيني آن؟ جي ها. حسين جي پاسي آهين؟ جي ها. مارائيندومانس. ڪيتو وڏي ڳالهه ڪانهي ڪا، ٻڌائي ۾ ٿو سڪ ناهي سٿري، کڻ پروڙي پير، اڙي ڪسڻ ڌاران ڪير ڪري سڌ سڪڻ جي. سڪ سولي ناهي، توکي به ڏاڍي سڪ آ، وارو نه ايندين ڪونڊي ڏنڊي جو، توکي به محبت آ سائين، ها وڏو عاشق آ، اڙي ڇو تباهي کي پڇان پيو آن. ڀٽائي فرمائي ٿو، محبت جي ميدان ۾ اچي پير پيان، ڌڙ وڍڻ، سر ڌار ڪرڻ، هي سينگار سندان، ڏيندا مون ڏٺان مٿان محبوبن لاء. جيڪو محبت جي ميدان ۾ گهڙندو آهي سو سر قربان ڪندو آهي. فرمائي ٿو، ڏيندا مون ڏٺان مٿان محبوبن لاء. مون ڀٽائي ڏٺو آهي ته عاشق هميشه پنهنجي جان محبوب جي اڳيان قربان ڪندو آهي. ها وري ڇا ٿا فرمايو؟ فرمائي ٿو ته محبت جي ميدان ۾ سر جو سانگ نه ڪر، لاهي سر لطيف چوي اڳيان دلبر ڌر، آهي عشق نانگ اپر ٿي خبر کاڌن کي پوي. عشق هجي ته پتو پوي نه. درود بابا آواز سان پڙهندو هجي نه. اللهم صل علي سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم عليه تسليما. وري ٻيو دفعو بلند آواز. امام حسين عالي مقام جي ڪاري سوٽ حضرت مسلم سائين جو فوج ٿي اچي، پر حامي چئي ٿو ته فوجي توهان بيهو، مان ٿو هلان. ابن زياد آيو، پيش ٿيو آ. هاني کي چئي ٿو اسان کي مسلم جي ٻانهن ڏي، چئي ٿو سائين جيسين ساهه هٿ ۾ تيسين مسلم ڪونه ڏيندومانء. چئي ٿو مارائيندومانء، مارائيندومانء، ذرا ذرا ڪندومانء، ايذاء ڏياريندومانء، ڀلي ڏيار پر مان مسلم جي ٻانهن نه ڏيندومانء. آخر هاني شهيد ٿيو آ، اهو پهريون پهريون شهيد آ جنهن اهل بيت جي مٿان جان قربان ڪئي. توکي به ڏاڍي محبت آ، وڏو عشق اٿئي، وڏي محبت اٿئي. سوٽي لڳي ته کائو ڇا پرتي رهي نڪري. ها محبت آ. اري مڪر نه ڪر، ٺڳيون نه ڪرين، حسين راضي نه ٿيندو. حسين ان سان راضي آ جيڪو الله کي راضي بڻائي. امام مسلم سائين پاڻ نڪتو آ ميدان ۾، هاڻي ڪاڏي ٽڪان، وڏي رات آئي آ، هڪ ڪراڙي عورت گهر ۾ آيو، اما جي مان تنهنجو مهمان. سائين ڀلي قدرت الله جي آ، انهي پوڙهي جو پٽ هو يزيدي، وڏو ظالم آ، بي دين آ، اهو سڄي رات ڪونه پئي آيو، پويون عصر ٿيو گهر ۾ آيو، پوڙهي پڇيس ابا ڪاڏي وئين، اما مسلم کي پئي ٿي ڳوليم. ۽ مسلم سائين گهر ۾ ويٺو آهي. مسلم جي تلاش پئي ٿي ڪيم، پوء لڀيائين امان نه، ڇا جي لاء ٿي ڳولين؟ امان ابن زياد اعلان ڪرايو ته وڏو انعام ڏيندومانء، ان جي ڪري مان توکي تلاش ڪيو. پوڙهي ويچاري پريشان ٿي پئي. آخر پٽ کي خبر پئي آ، فوج وٺي آيو آ، حضرت امام مسلم کي چوڌاري گهيرو ڪرايائون. هي جان به ميدان ۾ لٿو آ، جنگ شروع ٿي وئي آ. جنگ ڪندي ڪندي اڃ لڳي آ، فرمائي ٿو، اما! پاڻي کڻي آ، پيالو کڻي آ يا امام مسلم وات تي رکيو آ، هوڏانهن تير لڳو آ، چپو ٽڪجي پيو آ، پيالو رت سان ڀرجي ويو. وري ٻيو پاڻي کڻي آئي، وري به رت سان ڀريو آ، چئي ٿو، مان هي پاڻي نصيب ڪونهي، ڇڏي ڏي مون کي پاڻي محمد عربي پياريندو. حوض ڪوثر ٿو پيان. آخر امام مسلم سائين کي وٺي آيا ابن زياد وٽ، او ابن زياد ڇو ٿو مون کي مارائين؟ چي تون يزيد جو باغي آن، بيعت ڪر. چئي ٿو نه نه خبردار ٿي بيعت نه ڪندم. آخر امام مسلم سائين شهيد ٿيو، پر ٻئي ٻچڙا جيڪي قاضي شريح جي گهر ۾ هيا، انهن کي قاضي صاحب گهرائي ۽ مٿڙي تي هٿ لڳايا. مٿي تي هٿ جو لڳا اٿن، ٻئي ٻچا هن اٺن ۽ ڇهن سالن جي عمر جا. چوندا، او قاضي صاحب، اسان کي پڪ ٿي وئي آهي ته اسان جو بابو شهيد ٿي ويو. ڪيئن ڀلا تانئين پڪ ٿي؟ اسان جي مٿي تي تو هٿ تڏهن ٿو گهمائين، هونء ڪو نه گهمائين ها. هاڻي اسان کي يقين هي ڇورا ڇنا آهون، يتيم ٿي ويا آهون، بي ڪس ۽ بي واهه ٿي ويا آهون. پر قاضي صاحب هاڻي اسان کي مديني پڄاء. چئي ٿو، هائو منهنجا ٻچا، منهنجو پٽ توهان سان گڏجي ٿو هلي، مديني واري قافلي سان گڏيا وڃو. خير، ٻئي ناڪ نڪتا آهن ٻاهر ميدان ۾. ٻاهر جو آيا ته قاضي صاحب جي پٽ جو اهو ٿو وڃي قافلو ڊوڙي پڄيو. ٻئي ٻچا نڪتا آهن. اونداهي ٿي وئي آ، قافلو گم ٿي ويو آ، هنن کان رستو ڇڏايو آ، ساري رات هليا آهن. پيرن ۾ ڪنڊا ٿا لڳن، ننڍڙا ٻچا اٺن ۽ ڇهن سالن جا ڪيترو پنڌ ڪري سگهندا؟ هلي هلي ٿڪجي پيا آهن. اوچتو هڪ سپاهي جي نظر تي ڪرن ٿا ته سپاهي ٻنهي کي گرفتار ڪري ابن زياد جي دربار ۾ آندو. سائين مسلم جا پٽ آهن. چيائين، ٺيڪ آ ترسو ته مان ٿو يزيد کي خط لکان ته مسلم جا پٽ اسان زنده گرفتار ڪيا آهن، پوء هو ڪهڙو ٿو آرڊر ڏي ان تي عمل ڪبو، في الحال هنن کي جيل ۾ رکو. جيل ۾ جو آيا ته جيلر جيڪو آفيسر ان جو نالو هو مشڪور، انهي مشڪور کي خبر پئي ته مسلم جا ٻچا آهن. رات جو ٽائيم ٿيو آ، در کي بند ڪري ۽ ٻنهي ٻچڙن کي هنج ۾ کڻي ڳلن تي چميون ڏيڻ لڳو آ. چئي ٿو مسلم جا ٻچا، مان ڪو بي قدر ڪونه آهيان، مان ڪو ڪافر ڪونه آهيان، منهنجو ايمان آ توهان تي محمد عربي راضي آ، اگر توهان جي خدمت ڪندس ته مصطفيٰ مون تي به راضي ٿي پوندو، اوهان گهٻرايو نه مان اوهان کي سلامت ڪڍي ٿو ڇڏيان. ڪا دشا جي طرف قافلو ٿو وڃي، انهي قافلي سان گڏيا وڃو، پنهنجي هٿ جي مڍي لاهي ٿو ڏيانء. قادسه جي شهر ۾ جڏهن پهتو، اتي به جيل جي مٿان جيڪو جيلر آ سو منهنجو ڀاء آ، هي مڍي منهنجي ان کي ڏيکارجو، اهو توهان کي صحيح سلامت مديني پڄائيندو. قاضي صاحب، او جيلر صاحب، اسان کي ته ڪڍين ٿو پيو، پر صبح توکان پڇا ٿيندي ته پوء ڇا جواب ڏيندين ابن زياد کي؟ چئي ٿو، هائو ڳالهه صحيح ٿا ڪيو، پڇا ٿيندي، پر انهيء پڇا جي ڳڻتي ڪانهي ڪا، هيء پڇا سولي آ، پر جي قيامت جي ميدان ۾ رب پڇي ته منهنجي محمد جي پيارن جو ڇا ڪيئي، مان ڇا جواب ڏيندس؟ نعري تڪبير نعري رسالت. واه واه مشڪور. واه الله جي ذات آ برڪات آ پيارا. رات جو در کولي ٻنهي شهزادن کي ٻاهر ڪڍي ٿو پيو. سڄي رات پنڌ جو ٽائيم اٿو. پرهه ڦٽڻ تي ڪا پهري ڪانه ملندو. ابا هي رستو ٿو هليو. هي ٻئي جوان هلن ٿا پيا. هلي هلي ساڻا ٿي پيا آهن. پرهه ڦٽڻ جو ٽائيم آ نهارين ٿا ته جتي هليا ها اتي ئي بيٺا. تقديري معاملو آ. ڀٽائي فرمائي ٿو، جني جي پريون لکيون لوح قلم، انهن اوتريون هت گهڙيون گهارڻ آيون. جنهن جو جيڪو مقدر هوندو اهو ٿيندو. حضرت امام مسلم جا ٻئي شهزادا ڏسندا پرهه ڦٽڻ جو ٽائيم آ، دل ۾ سوچيو ته هاڻي متان دشمن وري گرفتار ڪن. هڪڙي نهر پئي ٿي وهي، ان نهر جي ڪناري تي وڻ آ، انهي وڻ جون ٽاريون لڙڪن ٿيون پيون، اهي ٽاريون پري کڻي انهي وڻ جي هيٺان سمهي ٿا رهن. فجر ٿيندي وئي. شهر جي هڪ ٻانهي آ، پاڻي ڀرڻ جي لاء نهر جي مٿان آئي آ، نهاري ٿي سبحان الله! هيڏي ته پرهه ڦٽي آ، فجر جي روشنائي آ، پر وڻ ۾ ڇا جي روشنائي؟ حيران ٿي وئي. اندر سري پئي ٿي چي ته ڏسان ته هيڏانهن ڪهڙو سج ٿو اڀري جو هيڏانهن روشنائي ٿي آ. سج ته هيڏانهن اڀرندو، هيڏانهن پرهه ڦٽندي، هيڏانهن روشنائي ٿيندي، پر هيء روشنائي ڇا جي آ؟ اهي ٽاريون جو پري ڪري ته ٻه گل ستا پيا. ٻئي ٻچا هن شهزادا آهن، ٻنهي کي هنج ۾ کڻي ٿي ته ابا ڪير آهيو؟ هاء هاء، چل اها معني ڳالهه کي ڇڏي ڏي، مسافر بي وطن آواره هون. او ڪربلا جا مسافر، حسين عليه السلام جا ڀائٽيائون، مسلم جا ٻچائون، سڄي رات پنڌ ڪيو اٿئون، پيرن ۾ ڪنڊا لڳا آهن، هلڻ جي طاقت ڪانه رهي آهي، امان ڇڏ هتي پيا هجون، نيٺ حياتي پوري ٿيندي دم نڪري ويندا. ابا نه هتي ڪانه ڇڏينديمانء، هلي مان پنهنجي گهر ٿي وٺي هلانء، مانيون ٿي کارايانء، خدمتون ٿي ڪيانء. ٻنهي شهزادن کي وٺي وئي آ، نيڪ عورت آ، صالح عورت آ، هنڌڙو وڇائي ٿي ڏي. ٻئي روئي چون ٿا، مان هنڌ تي ڪيئن ويهون؟ ڪلهه بابو شهيد ٿيا، خبر ناهي ته لاش الاء اس ۾ آ، الاء ڇانو ۾ آ، الاء پٽ تي آ، الاء دفنايو اٿن، الاء ڪفن مليو الاء ڪونه مليو. او امان جنهن جي گهر ۾ قضا ٿيندا آهن، سي 23 کٽن تي ڪونه سمهندا آهن، آرام ڪونه ڪندا آهن، هنڌن کي ڪونه پسند ڪندا آهن، اسان اتي ئي ٺيڪ اسان جي ڇت هتي ڌاران. آخر نيڪ عورت آ، پريشان ٿي، منٿون ڪري، ايلاز ڪري ۽ ٻنهي شهزادن کي ماني کارائي ٿي پئي، آرام ڪرائي ٿي پئي، پيار ڪرائي ٿي پئي. رات جو ٽائيم آيو آ، انهي عورت جي جيڪا سردار هئي، انهي جو مڙس دير سان گهر پهتو آ، حارث نالو اٿس. پڇيس ٿي، حارث! ڇا گهوڙو ڪاڏي پئي ڪاڏي وئين؟ چاهي ٿو منهنجي زال اڄ مسلم جي پٽن جي ڳولا پئي ڪم. گهوڙي کي ڀڄائي ڀڄائي ساڻو ٿي پيو، ڪري پيو، گهوڙي کي ڦٽو ڪري آيو آهيان. اڙي توکي ڪهڙو ناچار آ، ڇا جي لاء پئي ٿي ڳوليئي؟ جي ان جي لاء پئي ٿي ڳوليم ته ٻنهي کي دربار ابن زياد ۾ پيش ڪيان ته ڪو انعام ملي. پريشان ٿي پئي نيڪ عورت، حيران آ نيڪ ڪري سو ڪري ڇا؟ آخر تنگ ٿي پئي آ، تالو جڳهه تي لڳائي وئي آ ۽ تنهن مهل اوچتو اهي ٻئي شهزادا جيڪي ستا پيا، اوچتو ننڍڙو ڀاء روئي اٿيو. روئي جو اٿي ٿو وڏو ڀاء به جاڳيو، ادا ڇو ٿو روئين؟ چي ادا روئان ٿو ته اچ ته ڀاڪر پايون، هڪ ٻئي کي چميون ڏئي موڪلايون. ڇا جي لاء ڳالهه ڪهڙي آ؟ چي مان هينئر خواب لڌو آ، ڏسان ٿو بابو سائين سهڻي محمد مصطفيٰ وٽ جنت ۾ پهتو آ ۽ مصطفيٰ پڇي ٿو ته مسلم تون ۽ پٽ ڪاڏي ڪئي؟ ته چئي ٿو سهڻا مان پهتو آهيان منهنجا پٽ به ڄاڻ پهچڻ وارا. اسان جو ٽائيم اچي ويو شهادت جو، ٻئي قربان ٿيندا چئي داس ته موڪلائي. هي جو پاڻ ۾ ڳالهائين ٿا ته هوڏانهن شخص حارث ٻڌي ورتو آ، تالي کي ڀڃي اندر لنگهي آيو آ، وار وڏا ها منهنجي دلبر نبي جي پيارن جا، ٻنهي شخصن جي وارن کان وٺي وارن کي پاڻ ۾ ڳنڍيون ٿو ڏي. وارن کي ڳنڍيون ڏئي چئي ٿو توهان جي لاء مان ڏاڍا سور پٽيا آهن، صبح ٿيندي توهان جي خبر پوندي. هي ٻئي ڀاء ڀاڪر پائي سمهي پيا رهن، وار ڳنڍيا پيا آهن. پير ڦٽي آ، اهو زال ٻنهي کي وارن کان وٺي ڇت کان هيٺ ٿو لاهي ۽ وٺي ميدان ڏي روانو ٿيو آ. چوندا ري ڇو اسان کي ڇو ٿو مارين؟ ياد رک ڪيون فاطمه زهرا ڪو رلاتا هي ڪفن ۾. اسان جي مارڻ جي ڪري خاتون جنت به ناراض ٿي وئي. ڪيون فاطمه زهرا ڪو رلاتا هي ڪفن ۾. اري دو ڦول تو رهني the Muhammad K چمن ۾. اسان کي نه ايذاء اسان تنهنجو ڪهڙو گناهه ڪيو آهي؟ آخر ٻنهي ٻچڙن کي وٺي. نهر تي آيو آ، تلوار کي ٻاهر ڪڍي ٿو، هتي وڏو ٿو چئيس ته اول مون کي شهيد ڪر، اول مون تي تلوار وهاء ته مان پنهنجي دلبر ننڍي ڀاء جو خون نه ڏسان. ننڍو ٿو چئيس ته اول مون تي وهاء، هو پنهنجي ڳچي اول ٿو ڪڍي ڏي، هن کي ٿو هٽائي ته هو ٿو ڳچي ڪڍي. اڳرائي پيا ٿا ڪن، وڌائن پيا پاڻ کي، ويجها ٿيندا ٿا اچن. آخر فيصلو طئي ڪيائون، ٺيڪ آ، اسان کي موقع ڏي، ٻه رڪعتون نماز پڙهون، ٻئي سجدي ۾ وڃون، پوء تلوار وهاء ته گڏ ڪسون هڪ ٻئي جا لاش نه ڏسون. واه منهنجي مصطفيٰ جي گهراڻي جا پيارا! ابا توهان کي هيء نماز يا نماز جو ڪهڙو ضرور اٿو؟ چون ٿا او انڌا! بولي ڪي شيوا هي مشهور همارا. ڪر دينا عبادت ۾ هي دستور همارا. او اسين ڄمندا آهيون تڏهن سجدي ۾، جي ڪسندا آهيون تڏهن سجدي ۾، دنيا تي هوندا آهيون تڏهن سجدي ۾، آخرت به سجدي ۾، ڌڙ پٽ تي هوندو، سر نيزي تي هوندي تڏهن سجدو ڪندا هلندا. اهي ته منهنجي مصطفيٰ جا پيارا ٻئي شهيد ٿيا آهن. ابن زياد جي ڪورٽ ۾ ٻنهي جي سرن مٿن کي آندو ويو آهي. ابن زياد ناراض ٿي چئي ٿو، او انڌا حارث، هنن کي ماري ڇا جي لاء جيئرا وٺي ڏين ها. پر هاڻي تو ماريو آ ته ان ساڳي جاء تي توکي به قتل ڪرائيندس. جلاد کي چئي ٿو، تلوار کڻ. حارث جتي هنن ٻنهي کي شهيد ڪر اتي وڃي ذرا ذرا ڪريس. جلاد تلوار لڳائي حارث کي ماريو آ. پتار چئي ٿو کڏ کڻي پورين ٿا ته زمين لاش کي تلاشي هل ظالم نه کپي. نهر ۾ لوڙين ٿا ته پاڻي اڇلائي ٿو پيو. آخر باهه ۾ هن جي لاش کي جلايو آ. باهه چيو مون کي ڏي منهنجو لائق آ مان پاڻهي ڇڏيندس. هي ٽئي جان شهيد، ٻچڙا به شهيد، بابو به شهيد، هوڏانهن امام حسين عالي مقام اچي ٿو پيو، منزلون ڪندو، سفري تڪليفون برداشت ڪندو، واٽ تي خبر پئي آ ته مسلم شهيد ٿي ويو. الله الله درود بلند آواز سان پڙهو. اللهم صل علي سيدنا محمد وعلي آله واصحابه وبارڪ وسلم عليه تسليما وري ٻيو دفعو بلند آواز. امام حسين عليه السلام کي خبر پئي آ ته مسلم شهيد ٿيو، هاڻي ڇا ڪجي؟ صلاح ٿو ڪري، مسلم جا ٻيا ٻچڙا به هيا، چوڻ لڳا او چاچا اسان جو بابو شهيد ٿيو، باقي اسان ڪيئن زنده رهون؟ هلو ته هلون ٿا. منزلون ڪندا ڪربلا جي ڌرتي تي پهچندا ته جتان لکن ٿا ته اتي جو پهتا تنبن جي لاء قلعا لڳائي ته زمين مان رت پيو نڪري. وڻن جي ٽارن کي ڪپين ٿا رت پيو ٿو نڪري. حيران ٿي ويا پاڻي جي لاء کڏ کڻن ته رت پيو ٿو نڪري. او حسين سائين ڇا آهي؟ فرمائي ٿو مون کي خبر آهي ته هيء جاء ڪهڙي آهي. ارض ڪرب و بلاء هيء ڏک ۽ مصيبت واري زمين آهي. بابي حيدر ڪرار سان مان گڏ هوس. انهيء جاء تي بابا علي منهنجي هنج ۾ ننڊ ڪئي. اوچتو روئي اٿيو. پڇيومانس، بابا ڇا جي لاء ٿو روئين؟ ته چيائين ته ابا، هتي رت جو درياء آ، جنهن ۾ تنهنجي ٻچن جا لاش لڙهي ويا. اها زمين آ. ڪرب و بلا هي نام اسي سرزمين ڪا. ڪرب و بلا هي نام. اسي سرزمين ڪا دشمن يهان پي خون همارا بهائين گي. اها جاء قرباني جي آ. آل نبي ڪا هوگا اسي جا پي خاتما اهي لاش قتل گاه سي هم سب ڪي لائين گي. انهي جاء تي آل نبي تي ايذاء ايندا، درد ايندا، ابا اڳتي هلي سگهنداسين ڪونه. رهيا آهن. هوڏانهن ابن زياد جي فوج حر بن رباحي جي ماتحت آئي آ. حر، واه واه حر تنهنجو بخت. ها رب جي مرضي آ سائين، اچي ٿو ته جهنمي آ، پهتو آ ته جنتي ٿو ٿئي. ها اچي ٿو ته يزيدي آ، پهتو آ ته حسيني ٿو ٿئي. اچي ٿو ته اصحاب شمال ۾ آ، پهتو آ ته اصحاب يمين ۾ ٿو ٿئي، اچي ٿو پيو ته ظالم آ، پهچي ٿو ته عالم ٿي ٿو وڃي. حضرت امام حسين عليه السلام سان ملاقات ڪري چئي ٿو، حسين! مان تنهنجي جنگ جي لاء نه آيو آهيان، تو سان وڙهڻ جي لاء نه آيو آهيان، تو سان لڙڻ جي لاء نه آيو آهيان، تو سان مقابلي جي لاء نه آيو آهيان، پر ڇا جي لاء آيو آهيان ته يزيدي آرڊر آ، مجبور آهيان، مهرباني ڪري رات جو پنهنجي ساٿ کي وٺي هليو وڃ، مان صبح جو جاچا ڪري چوندس حسين مون کان ٻيو هليو، پوء منهنجي قسمت کٽ. ۽ ٺيڪ آ، رات جو ساري رات سفر ٿيو آ، صبح جو جاڳن جتان هليا اتي ئي بيٺا. جتان هليا رت ئي بيچار. حضرت امام حسين عالي مقام کي سڳي خبر هئي، ناني مصطفيٰ جون بشارتون مليل هيون. ساري خاندان کي فرمائي ٿو، ابا، انهيء جاء تي قربان ٿيڻو آهي، ڇا به ڪندؤ بچندؤ ڪونه. يزيدي فوجن جا ٽولا اچڻ لڳا، هڪڙو، ٻيو، ٽيو. آخر عمرو بن سعد جي ماتحت هڪڙي فوج آئي آ، جنهن ۾ ڪتاب لکن ٿا پيا ته 40,000 فوج آ. حضرت حسين پاڪ جي ٽڪر ۾ انهن اچڻ شرط فرات تي قبضو ڪيو آ، پاڻي بند ٿو. ستين کان پاڻي بند، اٺين کان پاڻي بند، نائين کان پاڻي بند. او ڀنگن جي پيئڻ وارا، حسين پاڻي به ڪونه ٿي پيتو، پوء تون ڀنگ پيئندي شرم نٿو اچي؟ ڇا ٿو پي؟ حسين پاڻي ڪونه ٿو پيئي، تون ڀنگون ٿو پي. سڏائين عاشق، سڏائين محب، سڏائين ٿو پاڻ کي قرباني وارو، حسين واري بوء ته پيدا ڪر نه. حضرت امام حسين عالي مقام ستين تاريخ کان پاڻي بند ٿيو آ، اٺين کان بند آ، نائين کان بند آ، جڏهن ڏهين جي رات ٿي آ، تڏهن پنهنجي سڀني اهل بيتن کي ڪٺي ڪري منهنجي حسين واعظ فرمايو. هاء هاء. فرمائي ٿو اهل بيت خبردار، صبح جو جنگ جو ميدان گرم هوندو، ڪو به ناجائز ڪم نه ڪجو، متان ڪا وار ڦاڙي، متان ڪا مٿي تي ڌڪ هڻي، ڇو ته جڏهن ناني محمد مصطفيٰ وصال فرمايو ته اما خاتون جنت به حشر ڪو نه ڪيو، بابي حيدر ڪرار حشر ڪو نه ڪيو، حسن شهيد ٿيو ته مون حسين حشر ڪو نه ڪيو، توهان به ڪجهه نه ڪجو. خبردار وصيتون ڪري ۽ فرمائي ته او يتيم سڪينه! هاء ننڍڙي نياڻي آ، سمجهدار نياڻي آ، روئي ڀاڪر پائي ۽ ٻانهون ٿي ٻڌي، نني سي هاٿ جوڙ ڪر، ڪهني لگي وو ڪڇ نه ڪام، بتلائيي مجهي ڪه آئي گي ڪيسي شام. او بابا اڄ ڪهڙي رات آ جو مون کي تو يتيم ڪري ڇڏيو آ. يتيم چئبو ڇا کي آ؟ ٻانهون ٿي ٻڌي، سمي ٿا بيٽي نه پوڇ ڪڇ، يي مصيبت عظيم هي، مر جائي جس ڪا باپ وو بچا يتيم هي. ان کي يتيم چئبو آ جنهن جا قاتلن جا قافلا قربان ٿي وڃن. بابا مان نه ڇڏينديمان. مان در تي ويهي رهنديمان، نه ڇڏينديمان، نه ڇڏينديمان، نه ڇڏينديمان. اما تون ڇا ڪندينء؟ قل لن يصيبنا الا ما ڪتب الله، جيڪي رب لکي ڇڏيو آ سو ضرور ٿيندو. ساري رات قرآن هليو آ، نصيحت هلي آ، ڪچهري هلي آ، روح رهاڻ هلي آ، پرهه ڦٽڻ جو ٽائيم ٿيو آ، چوڌاري يزيدي ڦري آيا، حسين ميدان ۾ اچو، او حسيني ميدان ۾ اچو، اچو ته ٽڪر ڪيون يا بيعت ڪيو. ۽ منهنجي محبوب جا ساٿي، حسين جا ساٿي ميدان ۾ لٿا. واري تي ميدان ۾ ايندا ويا، قربان ٿيندا ويا، جنگ ڪندا ويا. جڏهن ٻه ٽي شهيد ٿيا آهن، امام حسين عالي مقام ميدان ۾ بيهي ۽ ڪوفي وارن کي خطبو پڙهي واعظ ڪيو ته او ڪوفيو! اڙي خط ڪنجان! توهان جا آهن يا نه؟ ته جن خط لکيا سي ڪنڌ هيٺ ڪري ويهي رهيا. اهو حر جيڪو آيو هو يزيدي فوج جو سپهه سالار ٿي، انهي جو خط لکيا آهن ته نعرو هڻي ميدان مان يزيدين کي ڇڏي حسين جي پاسي آيو آهي. او ابن رسول خدا، او فاطمة الزهرا جي جگر جا ٽڪرا، مان آيو هوس ته يزيدي آهيان پر هاڻي مان تنهنجو غلام آهيان. فرمايا ته اول اول مان ٿو جان قربان ڪيان. اتي يزيد کي خبر پئي ته حر اسان سان ويو هليو. صفوان نالي هڪڙو شخص آ، ان کي چون ٿا تنهنجو حر دوست آ، سمجهائيس، ائين نه ڪري. اهو صفوان آيو ته حر يزيد وزير آ، امير آ، وڏو حاڪم آ، ان جو پاسو نه ڇڏ. حر ڇا ٿو جواب ڏي، درود بلند آواز سان پدر. اللهم صل علي سيدنا محمد وعلي آله واصحابه وبارڪ وسلم عليه تسليما. وري به ٻيو بلند آواز سان. حضرت امام حسين عالي مقام جي ساٿ ۾ ڪرڻ حر ڇا ٿو فرمائي انهي کي صفوان کي ته انڌا ڇا به ٿي پوي مان يزيدي فوج ۾ نه ايندس. ڇو؟ ڏسو ڪيون ڇوڙ ڪي the فوج ۾ گمراهه ڪيائون، اري حاڪم ڪو هسائون مين محمد ڪو روائون. يزيد کي راضي ڪري مصطفيٰ کي ناراض نه بنائيندس. ڇو ڀلا چئيس ته بيعت ڪري، ايڏو انڌو ٿيو آن. دوزخ سي دور رهتي هين ساڪن بهشت ڪي. काबा कभी झुका नहीं आगे कनिष्ठ के। अरे काबो मढ़े जे अॻियां कोन झुकंदो आहे, हक़ बातिल जे अॻियां कोन झुकंदो आहे, हुसैन यज़ीद जे अॻियां कोन झुकंदो आहे, अल्लाह जो दीन कुफ़र जे अॻियां कोन झुकंदो आहे। छा बि थी पवंदो, मां बि बेअत न कंदुसि, हुसैन बि बेअत न कंदो। ॾिठो त हुर नथो मुड़े, मैदान में आयो आहे। हज़रत इमाम हुसैन पाक जे पेरनि ते किरी हथनि खे चुमी मोकला थिए पियो। पाण फरमाए थो, हुर तूं जल्दी पहुच, तुंहिंजे लाइ जन्नती हूरूं इंतज़ार में। आए मैदान में केतिरनि खे मारे शहीद थियो आहे। अरे हज़रत इमाम हुसैन जो भाउ हज़रत अब्बास उहो आयो, अदा जी अदा, हुसैन पाक मूंखे मोकिले त मां वञा। अदा काॾे थो वञी? जी वञा थो मैदान में, छाजे लाइ? जी सकीना न्याणी भाकुर पाए चए त चाचा कूफ़ी करबला में पाणी न प्यारीन, उञ ॾाढी लॻी आहे, हुन लाइ पाणी वञी खणी अचां। तलवार हथ में आहे, खली बि हथ में आहे, घोड़े ते सुवार थी ऐं सिधो फुरात दरिया जे किनारे ते आयो। कीअं ईंदो? ईअं पई थियूं यज़ीदुनि जूं मुढियूं किरनि, जो वण खे लुड़बा पन छणंदा आहिनि ऐं तलवार वहंदी वञे यज़ीदी किरंदा वञनि। हज़रत अब्बास दरियाए फुरात ते पहुतो आहे ऐं खली पाणी बि भरे थो पियो। जंहिं घोड़े ते सुवार आहे उनखे छिबी थो घोड़ा पाणी पीए त रे अखियुनि मां पाणी हारे चए थो, क़िबला मां को बेअदब कोन आहियां, अंधो कोन आहियां, मुस्तफ़ा जा बचड़ा उञारे वेठा आहिनि, मां पाणी कीअं पियां? अगरि मां पाणी पियां त नबी पाक जे अॻियां कहिड़ो कंधु खणंदुसि? मां पाणी न कंदोमां। हज़रत अब्बास खली पाणी जी भरी आहे ऐं पोइ ते रुख रखियो आहे, मोटियो आहे, अचे थो पियो पोइ ते। सुभान अल्लाह, चौधारी कुता फिरी था वञनि, तीर जो लॻो आहे मुंहिंजे सुहिणे अब्बास साईं जे खलीअ खे लॻो आहे, खलीअ मां पाणी वही वियो आहे। वरी पाणी भरण जे लाइ तयार थियो आहे, सॼी बांह था कटीन, वरी खबी बांह में थो जले त खबी बांह था कटीन, चक में थो जले वरी तीर लॻो आहे त खली तुंग तुंग थी पाणी सभु वही वियो आहे। सौ गिद फिरी आया आहिनि। हज़रत अब्बास साईं घोड़े तां हेठि किरियो आहे, जॾहिं हेठि किरियो आहे अब्बास साईं जे मथे ते जेका दस्तार आहे उहा दस्तार घोड़े पंहिंजे वात में खणी आहे ऐं हर अहल बेतनि जे तंबूरे हलियो आहे। हज़रत बीबी सकीना चए थी, बाबा चाचा जे घोड़े जो आवाज़ आहे, हिनकार आहे, टाबर को पवंदो छो त छा जो पाणी अची वियो। अञा दर ते पहुची आहे त रो थी बि पुछे थो, मां छाजे लाइ? चए थी, बाबा घोड़ो अचे थो पर घोड़ो त आहे ई कोन। हज़रत अब्बास शहीद थियो आहे, हज़रत इमाम कासिम साईं नबी पाक अलैहि जो प्यारो आहे, हसन मुज्तबा जो फर्ज़ंद आहे। इमाम हुसैन जे पेरनि ते किरियो, चाचा मूंखे मोकिले त हाणे मां वञा। अब्बा न, मां तोखे न छॾींदोमां। चए थो चाचा साईं बड़ा जे नथो छॾी त मुंहिंजे ॿाह में तावीज़ ॿधल आहे। मूंखे बाबा हसन फरमायो त हसन करबला जे मैदान में पहुची थो, तावीज़ हुसैन खे ॾेखार इहो तावीज़ खोले पर कहिड़ो राज़ आहे? खोले त सुभान अल्लाह तावीज़ न आहे पर इमाम हसन जो ख़त लिखियलु आहे। ख़त आहे, उन ख़त में छा लिखियो? बाबा हुसैन भाउ करबला जे मैदान में पहुचंदे जीअं पंहिंजा बच्चा कुर्बान कराईंदे त मुंहिंजे कासिम खे बि मैदान में लाहींदा। ओ चाचा हुसैन, ही बाबे हसन जो ख़त अथई, सिफारिश अथई, मेर अथई, मूंखे मोकिले त मां मैदान में वञा। हज़रत कासिम मोकल वरिती आहे, उहो मैदान में नथो आहे। यज़ीद में हिकिड़ो पहलवान हो, अर्ज़क नालो हो, उनजा 4 पुट हुआ, बहादुर हुआ। उहो अर्ज़क मैदान में लथो आहे, उन अर्ज़क खे जो मारे थो पियो। अर्ज़क पंहिंजे पुट हिकिड़े खे मोकिलियो, उन खे हज़रत कासिम मारियो आहे, ॿिए खे मोकिली मारे, टियों मोह, चोथों मोह। हाणे अर्ज़क पाण मैदान में आयो आहे, तलवार हुनजे पुटनि जो हज़रत इमाम कासिम पंहिंजे हथनि में खणी। अर्ज़क निहारे चए, तलवार कंहिंजी आहे? चए, तुंहिंजे पुट जी आहे। तो वटि कीअं आई आहे? चए थो अर्ज़क तुंहिंजो पुट मूंखे तलवार ॾेई वियो आहे त हिन तलवार सां बाबे खे जहन्नम में पहुचाइज। हली आहे मैदान। इमाम कासिम ते अर्ज़क खे बि मारियो आहे, हुनजे पुट खे बि मारियो आहे। हाणे चोक बि यज़ीदी फिरी विया आहिनि, ही जान बि शहीद थियो आहे। हाणे इमाम हुसैन साईं आहे, इमाम ज़ैनुल आबिदीन आहे, अली अकबर ऐं अली असगर आहिनि, ॿिया सभई शहीद थी विया आहिनि। हुसैन पाण तयार थियो आहे, अकबर पेरनि ते थी थो। बाबा ईअं कोन थो ठहे, तूं मैदान में वञी मां वेठो हुजां। 18 सालनि जो नौजवान पुटु आहे, अञा ॾाढी मस्त मस्त पई थी लहे। चए थो, ओ बाबा मूंखे मोकिले त मां वञा। चए थो, बच्चा तोखे मोकल मां न ॾींदोमांव, वञी अधी ज़ैनब खां मोकिलां, जेका तुंहिंजी पुफी आहे, जंहिं तोखे निपायो उन खां मोकिलां पोइ भली। आयो अकबर, अम्मा तूं मोकल ॾे। او پڦي زينب سان تون مون کي موڪل ڏي مان وڃان. روئي چئي ابا بخشي هي خدا ني تجهي توقير محمد چهره هي ڪه آئينه تصوير محمد. او اڪبر تنهنجي شڪل منهنجي ناني محمد ڪريم جهڙي آ، توکي ڏسي مان سڪ لاهيندي آهيان، آس لاهيندي آهيان، هاڻي مهرباني ڪري ايترو ڏي ته مان ديدار ڪري ڍء ڪيان. پڦي ميدان خالي لڳو پيو آ، چئي ٿي ابا مان پنهنجي اونئي محمد پٽن کي ٿي موڪليان، اهي تو تان قربان ٿي ڪيان، اهي ڀلي قربان تون ويهه ته ديدار ڪري ڍء ڪيان. ها اونئي محمد نوجوان مچان، اهي ميدان ۾ لٿا، جنگ ڪندي ڪندي شهيد ٿي ويا، ميدان خالي آ، اڪبر روئي چئي ٿو مان هاڻي موڪل ڏي ته وڃان، جڏهن موڪلائي هليو آ ته مديني ڏي نهاري اکين مان ڳوڙها ٿا وهن. حسين چئي ٿو پٽ ائين نه ڪر، جنگ ۾. ڪيترن کي في النار جهنم ۾ ٿو مهڪائي، جنگ ڪندي ڪندي آخر چوڌاري گهاء جو لڳائڻ گهوڙي تان هيٺ ڪريو آ. يا حسين بن علي ادرڪني، او بابا پهچ اڃ ڏاڍو تنگ ڪيو آ. حضرت امام حسين پنهنجي تنبو کان نڪتو آ، نهاري ته سبحان الله گهوڙ گهوڙي تان گهوٽ هيٺ ڪري ٿو پيو، روئي چئي ٿو جاتي ڪڌر هو اي علي، اڪبر جواب دو، بيٽا جواب دو ميري دلبر جواب دو. او ٻچا ڪاڏي ٿو ڪرين؟ اچي نهاري سبحان الله نوجوان پٽ آ، ڳلن تي ڏاڙهي مڇ لٿي آ، هو مٽي مبارڪ ۾ پيو مٿو مٿي ٿو ڳڻيس. فرمائي ٿو سر تو اٺاؤ خاڪ مين رخسار ڀر گئي او اڪبر وا حسرتا حسين ڪو بي يار ڪر گئي تيغون سي پاش پاش هين سب جسم نازنين رک بي احتياط اس ڪو دامن مين زمين اٺاره سال ڪي هي يي دولت حسين ڪي. اب هي تيري سپرد امانت حسين ڪي. زمين کي زمين سنڀال منهنجي حسين جي ٻچڙي کي منهنجي اڪبر کي سنڀال جا هٿن تي کڻي ته ڪنهن مهل کلي ٿو ڪنهن مهل روئي. پٽ هي ڪو کلڻ جو ٽائيم ته نه کلين ڇا جي لاء ٿو؟ چئي ٿو بابا سائين کلان ٿو ته هڪ ڳالهه ياد آئي اٿم. ڪهڙي؟ ابا ياد جي آئي اٿم جو جڏهن مان اڪبر ڄائو هوس تو بابي حسين منهنجي سڄي ڪن ۾ بانگ ڏني، کٻي ۾ تڪبير چئي ۽ هنج ۾ کنيو هي. مون دعا گهري ته منهنجا مولا جي ڄمندي حسين جي هنج ۾ آ شل پسندي به حسين جي هنج ۾ هجان. اها دعا منهنجي رب قبول ڪئي تڏهن مان کلان. اڃا هيڏا پيء پٽ پاڻ ۾ ڳالهائين ٿا ته اوڏانهن تنبوء کان سڏ ٿيو، يا حسين! نهاري ته سڪينه ننڍڙي بيٺي آ، بابا! منهنجي اڪبر کي نياپو ڏي ته منهنجي ناني محمد کي پهچائي. ڇا وڃي چئيس ته سائين، جهنگ جا جانور پاڻي پاتن، پر مان سڪينه کي سڄو ڏينهن آ پاڻي وات تي نه آيو. فرمائي ٿو، سن تو تجهي ديا هي سڪينه ني ڪجهه پيغام. ايسا نه هو ڪه نڪل آئي خيمي سي تشنه ڪام. او اڪبر هن جو به نياپو ٻڌ ڀيڻ اٿئي، متان تنبوء کان ٻاهر نڪري پوي ته رب جا مياري ٿي پئون. هي اهو دردناڪ ميدان آ، امام علي اڪبر سائين شهيد ٿيو آ، ڀاڪر پائي بابي کان موڪلائي ٿو پيو، ارادو ڪيائين ته کڻي لاش تنبوء ۾ پهچايان، پر نوجوان پٽ آ کڄي نٿو، سڏ ٿو ڪري يا قاسم! او قاسم هلي آ، او عباس هلي آ، تو لڳي سرن مان آواز آيو ته جي منهنجا ڀاء، او منهنجا چاچا، اچڻ جي لاء ته تيار هون پر بازو ڪٽيا پيا آهن، ڇاتين ۾ تلوارون لڳيون پيون، ڇا چئجي ٿو اڪبر کڙا. ميدان جنگ جو آ، حضرت نبي پاڪ جو نواسو وڏي امتحان ۾، واه حسين تنهنجي شان. تڏهن اعليٰ حضرت فرمايو، جس ني حق. ڪربلا ۾ ادا ڪر ديا. واه حسين تنهنجو شان. جس ني حق ڪربلا ۾ ادا ڪر ديا اپني نانا ڪا وعده وفا ڪر ديا. گهر ڪا گهر سب سپرد خدا ڪر ديا اس حسين بن حيدر پي لاکون سلام مصطفيٰ جان رحمت لاکون سلام شمع بزم هدايت ملي بلند آواز سان پڙهو مصطفيٰ جان رحمت پي لاکون سلام شمع بزم. जिनको धोखे से कूफे बुलाया गया। अरे दगाबाज़ी करे घुरायो। जिनको धोखे से कूफे बुलाया गया, जिनको बैठे बिठाए सताया गया, जिनकी गर्दन पे खंजर चलाया गया, उस मोहम्मद के अख्तर पे लाखों सलाम। मुस्तफा जाने रहमत शम्अ बज़्मे हिदायत पे लाखों सलाम। मुस्तफा जाने रहमत। दोस्तों, हज़रत इमाम हुसैन अली मकाम करबला जे मैदान में हक़ कराए ॾेखारियो, वाइदो मढ़ाए ॾेखारियो। इमाम अली अकबर शहीद थी वियो आहे, हाणे मोटी तंबूअ में आयो आहे, ॾिसे त ज़ैनुल आबिदीन पुट आहे, बीमार आहे, उथे त थी कोन थो सघे, उथण जी करे थो पर वरियो कीरो थो पए। उहो ज़ैनुल पुट छा आहे? चए थो बाबा अवल मां वञा, पोइ तूं ॼाणी त तुंहिंजो रब ॼाण। अबा न तूं वेह, बीमार आहे, ज़ईफ़ आहे, मां थो मैदान में लहा। हज़रत इमाम हुसैन अली मकाम पंहिंजे घोड़ी ते सवार थियो आहे, बदन ते ज़रिया ढकियल कान्हे का, हथ में तलवार आहे, मथे ते नाने मोहम्मद रसूलुल्लाह जी दस्तार। मैदान में रवानो थियो आहे, तंबूअ जे दर ते जॾहिं घोड़ी पहुती आहे त हलण खां बीही रही आहे। ओ घोड़ी हल, छा थियो अथई? बाबा अली चवंदो आहे त लतुनि सां काफ़रनि खे मारींदी आहे, त क़िबला मां त हलण जे लाइ तयारु आहे। हेठि निहार, मुंहिंजे पेरनि में ज़ंजीर पइजी विया अथई, विख खजे ई कान थी पई। हेठि जो निहारे त ज़ंजीर केन्हे, रसा केन्हे, करा केन्हे। हज़रत बीबी सकीना सां जो हथु घोड़ीअ जे जंघ में पियो आहे। ओ घोड़ी, ॼाण त सभई विया, पर मुंहिंजो बाबो शर्मन साथ खे मदीने सलामत पस। दोस्त, वॾे में वॾो इम्तिहान आहे। हज़रत इमाम हुसैन अली मकाम पंहिंजे घोड़ी तां लथो आहे, सकीना न्याणी खे पोइ ते मोटाए थो पियो। हज़रत बीबी शहर बानू सां अखियुनि मां ॻोढ़ा उघंदे चए थी, हुसैन घोट, ॾींहुं त ख़्वाब ॿुधाए, राति मूं ॾाढो सुठो ख़्वाब लॻो। कहिड़ो ख़्वाब आहे? चए राति जो ख़्वाब में ॾिठो त ॾिसां थी भई सुभान अल्लाह, हिकु औरत आहे नूरानी लिबास में, नूरानी वॻे में, असांजे तंबू जे दर ते बीठी आहे। मूंखे चए थी, ओ शहर बानू अम्मा। त मूं चयो, जी अम्मा। अम्मा मूंखे सुञातो अथई? अम्मा न मां कान थी सुञाणा, केरु आहे? त चए थी, अम्मा मां फातिमत ज़हरा। छा जे लाइ आई आहे? अम्मा मूंखे बुहारो ॾे त मां करबला जे मैदान खे बुहारियां। छा जे लाइ थी बुहारी अम्मा? इन जे लाइ सुभाणे मुंहिंजो फटियल हुसैन घोड़े तां हेठि किरंदो, मतां का काठी लॻेसि, मतां को कंडो लॻेसि, मतां को पठी लॻेसि, मतां को ईज़ा अचेसि। हिकु अॻे तलवारनि जा घाव हूंदा, जा कंडनि जा ईज़ा न। हीअ रोई चए थी, अम्मा मूं वटि बुहारो किथां? मां बुहारो छा जो ॾियां? रोई चए थी, भई अम्मा बुहारो न आहे। भला जे बुहारो न आहे त मां पंहिंजे दामन में थी कखड़ा करां, उहा दामन जलींदी, करबला जूं काठियूं कख मेड़ींदी, पंहिंजे जुबे जे दामन में खणंदी पई थी वञे। बेटा समय तो ॾाढी रत रतियास, कंध त ॾाढूं गुल जा, हुसैन जी ॾाढी मुबारक रत में रचियल आहे। ॾाढी कूड़ हुसैन कोन हो, हुसैन सॾाइण वारा पट कंदो आहे। बेटा समय थो त ॾाढी रत रतियास, ॾंड त मोतीअ गुल जा, 14 माह चंड जे पिड़ में पेशानियास, पिड़ में पेशानी पई आहे त ॼण 14 जो चंड थियो। 14 माह चंड जे पिड़ में पेशानियास, अल्लाह नूर समावात वल अर्द जलवो ज़मीनास, ककरा करबला जा मादर थे मेरा। साॻी ॻाल्हि, साॻी रिवायत तर्जमानी। ककरा करबला जा मादर थे मेरास, फटन तार तफड़ा अली थे गियास, पोइ मिड़ई माफ़ कयास, खालिक बदिले खून जे। हज़रत इमाम हुसैन मारी मकान पंहिंजे न्याणी खे पोइ ते रहायो आहे। हाणे पाण तंबू ॾे ॿाहिरि जो निकितो, वरी सचो इर्जी आ हुसैन, मोटी आ हुसैन, मोटी आ। छा आहे? साईं पींघे ॾे त निहार, निहारे थो 6 महीननि जो बचो इमाम अली असगर, ज़बान ख़ुश्क जे करे चपनि ते पहुची आहे। تڙپي رهيو آ، او بابا پاڻي پيار. پاڻي ڪٿان ڏس؟ امام حسين پنهنجي ٻچي کي ٻاهر کڻي آيو، او يزيدي وڙهو ته مون سان، لڙو ته مون سان، جنگ ڪيو ته مون سان، اوهان جي مقابلي ۾ آهيان ته مان آهيان، منهنجي اصغر ڪهڙو ڏوهه ڪيو آ؟ هن کي پاڻي ڏيو. هٿ ۾ جهليو بيٺا پاڻي ڪونه ٿا ڏين. هرمڻ نالي هڪڙو ذليل تير ٿو لڳائي. منهنجي اصغر پاڪ جي نڙيء جي وچ ۾ تير پهتو. رت جا ڦڙا هٿن تي ڪريا آهن. حسين تير کي ڇڪي ٿو. اصغر زبان کولي ٿو، بابا خشڪ نڙي آ، سڪل نڙي آ. ٽي ڏينهن نه پاڻي پيتو اٿم نه امڙ جو کير پهتو آ. آهستي آهستي ڇڪجائي ايذاء ٿو اچي. او بابا پر ادب ڪجان. انهيء تير ۾ جتي تنهنجو هٿ آهي، اتي امان خاتون جنت به ايترو وڌو آ، متان انهيء جي هٿ کي ايذاء ٿئي. آهستي آهستي ڇڪي ڪڍجان، آهستي آهستي تير کي ٻاهر ڪڍجان. حضرت امام حسين عالي مقام پنهنجي اصغر پٽ کي کڻي موٽيو آ. پڇندا، پاڻي پياري؟ فرمائي ٿو، دنيا جو نه باقي حوض ڪوثر نانو محمد پياريم. واهه واهه حسين تنهنجو شان. اري جو ڀڙڪتي آگ ڪي شعلون پي سويا وو حسين. ڀڙڪندڙ باهه آ سائين. جو ڀڙڪتي آگ ڪي شعلون پي سويا وو حسين. جوان بيٽي ڪي ميت پر جو نه رويا وو حسين. اري جس ني اپني خون سي عالم ڪو ڌويا وو حسين. جو ڪه سب ڪڇ کو ڪي ڦر ڀي ڪڇ نه کويا وو حسين. هي شاندار جان پنهنجي ٻچي کي موٽائي کڻي آيو آ. اهل بيتن کي صبر جي تلقين ڪري هاڻي پاڻ ٿو ميدان ۾ لهي. ميدان به ميدان. ها. او منهنجا ابا! تاريخ الخلفاء ۾ علامه سيوطي رحمة الله عليه لکي ٿو ته اها ڏينهن اهڙو ته دردناڪ هو جو آسمان جي چوڌاري رت جي ڳاڙهاڻ نظر ٿئي. جنن ۾ گريو. پٿر مٿي کان رت پيو ٿو نڪري. اهڙو امتحان جو ڏينهن هو. حسين عليه السلام ميدان ۾ آيو آهي. 73 يا 72 وار ٿيا آهن. سڄي جان مجروح ٿي پئي آهي، ڦٽجي پئي آهي. آخر هي گهوٽ به گهوڙي تان هيٺ آيو. هيٺ جو آيو، شمر مٿايو. شمرا، اڙي ٻيڙي کول قميص جي. کولي ٿو حسين ڇا آهي؟ جي مون کي ناني محمد ٻڌايو ته حسين، تنهنجي قاتل جي ڇاتيء تي ڪوڙهه جا داغ هوندا. کول ته ڏسان. کولي واقعي بيٺا ڏيان، هائو تون منهنجو قاتل. پر هاڻ ڳالهه ٻڌ، ڏينهن ڪهڙو آهي؟ چيائين جمعي جو ڏينهن. ماڻهو ڇا ڪندا هوندا؟ نماز پڙهندا هوندا. چڙي انڌا، جيڪي اسان جي در تان ڪلما پڙهيا، اهي نماز پڙهن، پوء مان ڪلمي پڙهائڻ وارو نماز ڪيئن نه پڙهان؟ قرآن اسان جي گهر ۾ لٿو، وحي اسان جي گهر ۾ لٿو، مصطفيٰ اسان جي گهر جو آ، نبي اسان جي گهر جو آ، الله جو راز اسان جي گهر تي آ، ڇٽ مان نماز پڙهان. سائين پنهنجا ٻچا ياد ڪونه ٿو ڪرين، انهن جي لاء ڪجهه تلقين ڪر. فرمائي ٿو انهن جو نگهبان رب آ. نماز پڙهندس، نماز پڙهندي موڪل ڏي. حضرت امام حسين نماز شروع پيو ٿو ڪري، پر اول وصيت ٿو ڪري، شمرا، متان تون ڪمينو آن، ڪتو آن، انڌو آن، لڄ ڪانه پوندئي. اگر توکي تلوار وهائڻي آ ته منهنجي ڪنڌ تي وهائجان، ڳچي تي سامهون نه وهائجان. ڇو سائين؟ ته تون ڪانه تلوار وهندي، ڇو ڪانه وهندي؟ او شمرا، انهيء ڳچيء تي مون کي ناني محمد ڪريم چميون ڏنيون هيون، مون کي اما خاتون جنت تي کير جون لاتون لڳل هيون، پوء شرم ڪونه ايندو تلوار؟ حسين سجدي ۾ آ. واه حسين تنهنجي نماز. ها؟ اري نيزون ڪي مصلي په ڪيا سجده شڪرانا، هي اٿئي منهنجي مصطفيٰ جي ٻچي جي نماز، ۽ تون سڄو ڏينهن ڏنڊن ڪونڊن ۾، سڄو ڏينهن گلا گارن ۾، سڄو ڏينهن لعنتن ۽ طعنن ۾، ٻڌاء ته تنهنجو حسين سان واسطو آهي ڇا؟ حسين عليه السلام جو ڏاج، حسين جو سامان، حسين جو اسباب ڇا؟ اهو الله جو قرآن آ، الله جي نماز آ، ٻي ڪا به ڳالهه ڪانهي ڪا. حسين عليه السلام سجدي ۾ ٿو وڃي، الله جا ملائڪ اکين مان ڳوڙها ٿا ڳاڙين، مولا واهه جو نمازي آ. واه حسين تنهنجي نماز. اقبال فرمائي ٿو، اس نواسي پر محمد مصطفيٰ ڪو ناز هي، ان ڪي همت پر علي المرتضيٰ ڪو ناز هي. اري سجدي تو سب ني ڪيي پر ان ڪا ڪيا انداز هي، اس ني وو سجدي ڪيي جن پر خدا ڪو ناز هي. هيء ٿي نماز حضرت حسين سجدي ۾ ويو آ. شهيد پيو ٿو ٿئي. دعا پيو ٿو گهري، ڪهڙي دعا لڳي پئي آ، يا رب تو نانا جان ڪي امت ڪو بخش the. بي قدر امتي. يا رب تو نانا جان ڪي امت ڪو بخش the, سلطان دو جهان ڪي امت ڪو بخش the. اها دعا به هلي ٿي پئي. شهيد ٿيو آ، مٿو مبارڪ نيزي تي آ، تڏهن سجدي لاء جهڪي ٿو. هيء ڏهين جي تاريخ، هيڏو هاڃو ٿيو، هيڏي ناحق جي ڳالهه ٿي آ، هيڏو ظلم ٿيو آ، هيڏو ستم ٿيو آ، يا يارهين جي رات پئي آ، ته به اهل بيتن جي گهر ۾ الله جي قرآن جي لولي لڳي پئي. يزيدي ٻاهران تنبوء کان ڪنائين ٿا ته قرآن پيو ٿو هلي، امام زين العابدين سائين ورائي ورائي پيو ٿو پڙهي، وبشر الصابرين الذين اذا اصابتهم مصيبة قالوا انا لله وانا اليه راجعون. او منهنجا ٻچا، منهنجا اهل بيت، انهي قرآن کي لڳاء. ساري رات ترڪي نه صبر جي هلي. صبح جو ٽائيم ٿيو آ، حضرت امام زين العابدين جي نماز پڙهي سلام ٿو ورائي ته يزيدي هٿ ڪڙيون به کڻي آيا، رسا به کڻي آيا، زين نه ٻاهر نڪ. ڇو؟ هلو سائين هاڻي هلڻو آ. مٿو مبارڪ امام حسين عالي مقام جو هڪڙي نيزي تي رکن ٿا ته کولي نالي هڪڙو ڪميڻو آ، ان جي هٿ ۾ اهو نيزو آ، اهو اڳيان مٿي کي کنيو پيو ٿو هلي. امام زين العابدين سائين کي چوندا، سائين تون اٺ تي سوار ٿي. فرمائي ٿو، شرط اهو آ ته مان امڙ جي پنهنجي جي اٺ جي مهار پاڻ ڇڪيندو هلندس. اهل بيت اٺن تي سوار پر پٺيون اگهاڙيون اٿن، نه اٺن تي پلڻ آ، نه پاکڙو آ، نه انڊ آ، نه رلي آ، نه ڪاشي آ، اٺن جون پٺيون اگهاڙيون. اهل بيتن کي سوار ڪيو آ، وٺيو ٿا ٿا وڃن. هاڻي جڏهن ڪربلا جي ميدان مان لنگهن ٿا پيا، حضرت بي بي سڪينه سائڻ جي ۽ پنهنجي بابي حسين جي جسم پاڪ تي نگاهه پئي آ، لاش تي نگاهه پئي آ، روئي چئي ٿيو، بابا ڪڏهن ته ميل پنڌ جو به ڪونه ڇڏيندو آ، اڄ يڪو ڇا جي لاء ٿو ڇني ڇڏي؟ ارادو ٿي ڪري ته مٿان واقعو ڇا هيٺ لهي پوان، پر ظالمن، لنڊائين، ڪونڊائين، ڀنگائين، نشائين، بي حيائن، بي ادبين ۾ ڪا لڄ هئي ڪانه ڪا، منهنجي مصطفيٰ جي ٻچن کي قيدي ڪيو وٺيو ٿا وڃن. هاء هاء. آخر بيان ٿو ڪري ته اي خاڪ ڪربلا تو اس احسان ڪو نه ڀول. او ڪربلا توکي ڪير ياد ڪريان جو حسين تو تي نه اچي ها. اي خاڪ ڪربلا تو اس احسان ڪو نه ڀول، تڙپي هي تجھ پي لاش جگر گوشه رسول. حضرت حسين عليه السلام جو لاش هتي رهيو آ، ٻين جا به لاش هتي رهيا آهن. هي قافلو مٿان مبارڪ کڻي روانا ٿي ويا آهن، پنڌڙو ڪندا پيا وڃن، واٽ تي پهتا آهن. سبحان الله، حسين پاڪ ڏي نهارين ٿا پيا ته رب جو قرآن پڙهندو ٿو وڃي. حسين اهڙو تنهنجو قرآن سان شوق آ، مدرسو ڪهڙو اٿئي جتي پڙهيو آن؟ فرمائي ٿو، انڌا آهيو، ٻيو مدرسو ڪونهي ڪو، امان خاتون جنت جنڊ هلائيندي. هاء، جنڊ کي هلائيندي هلائيندي الله جو قرآن پڙهندي هئي، امان ٻاهر قرآن پڙهندي، مان حسين اندر ياد ڪندو هوس. جڏهن امان جي جهولي ۾ آيس ته مون کي چوندي هيس، ربا منهنجي جهولي ۾ ته قرآن ٿو پڙهي، منهنجي پيٽ ۾ ته قرآن پڙهي، ناني مصطفيٰ جي ڪلهن تي ته قرآن پڙهي، مديني جي شهر ۾ ته قرآن پڙهي، پر ابا ڪربلا ۾ به قرآن پڙهندو رهي. پوء امان جي وصيت ٿو پوري ڪيان. قرآن پڙهندا پيا ٿا وڃن، هلندا پيا ٿا وڃن، واٽ تي پهتا، درود بلند آواز سان پڙهندا. بلند آواز سان، بلند آواز سان محبت. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم عليه تسليما. وري ٻيو دفعو بلند آواز. دوستو واٽ تي پهتا آهن، هڪڙو پوڙهو شخص آهي، امام زين العابدين جي نهايت جو زين العابدين. ڇا چاچا ابا صبر ڪجان، رڙي تو تي امتحان ڪونهي، الله جي نبي يوسف تي به آيو. زين العابدين جواب، واه واه باس واه چاچا، واقعي يوسف به قيد ۾ پيو، پر يوسف جي قيد ۽ منهنجي قيد ۾ فرق آ. ڪيئن؟ فرمائي ٿو، قيد يوسف the. ਅਤੇ ਕਹੇ ਦੁਆ ਦੀ ਇਸ ਵਿੱਚ ਫਰਕ ਹਜ਼ਾਰਾਂ। ਯੂਸੁਫ ਕੈਦ ਅਕੇਲਾ ਹੋਇਆ, ਮੇਰੇ ਨਾਲੇ ਪਰਦੇਦਾਰਾਂ। ਅਰੇ 18 ਸਾਲ ਪੁਜਾਣਾ ਮਿਲਿਆ यूसुफ बाप ते भाया। अरे सालनि खां पोइ यूसुफ ऐं बाबो मिली विया, मगर ता क़यामत कर गया है मेरा बाप जुदाया। मुंहिंजो बाबो क़यामत जुदाई करे, मूंखे किथो तस्वीर अॻिते विया। राति थी आहे, ओचितो ओचितो ॾिसंदा था उन खोलीअ खे हथ में जेको नेज़ो आहे, जंहिं ते सरे जो सैर रखियलु आहे, उहो नेज़ो ज़मीन में लॻी वियो। छिटी तां नथो निकिरे, ज़ोर खां लाइ नथो निकिरे। इमाम ज़ैनुल आबिदीन साईं खे गिरफ़्तार करे पेश आया, टबक भञी था अचनि। इमाम ज़ैनुल आबिदीन खे धक था हणनि। ज़ैनुल आबिदीन पंहिंजे पीउ खे चए त हाणे करामतूं छॾे हलूं देरि। इमाम ज़ैनुल आबिदीन, बाबा मूं ॿधल खे छाजे लाइ थो माराई? आओ बाबा हाणे करामतूं करियूं करियूं, हल त हलूं। रात भी रात, रात जो ज़ोर न लॻा। ज़ैनुल आबिदीन पुट, तोखे ख़्यालु कोन आयो बाबा कहिड़ो? अरे पोइ निहार, पुठियो गाए तां मुंहिंजी सकीना किरी पई आहे, उठ तां खां हेठि लही पई आहे। उहा झंझ में मैदान में अब्बा बाप जी करे थो क्यास थी थो उनखे खां, उनखे खण न त मां कॾहिं बि न हलंदो। मां पूरी दुनिया जा ट्रैक्टर लॻायो, ताक़त लॻायो, नेज़े खे मथे खणी सघंदो ई कोन। इमाम ज़ैनुल आबिदीन पोइ त निहारे, वाकई सकीना साण हेठि आहे, बि हेठि कीअं नथी आहे? चए थी, अदा तोखे ख़्यालु कोन पियो आहे, भेण कहिड़ो ख़्यालु पियो आहे? जिथे मंज़र ते पहुतो अदा, तोखे ख़्यालु कोन पियो आहे। बाबा कुसंदे निमाज़ कान छॾी, मां सुहमन जी निमाज़ थी पढ़ां, इन जे करे हेठि आई आहियां। तूं बि निमाज़ पढ़, इहे यज़ीदी कोन पढ़ंदासीं, निमाज़ पढ़ी पोइ छा उठ ते सुवार। हिते मुंहिंजे मुस्तफ़ा जा दादला। हा, ओ मोहब्बती दावा करण वारो, अरे सहाबनि खे गारियूं ॾेई ईमान था वञायो, तबाही था कयो। हुसैनी नक्शो कदम ते हलो त ख़बर। हज़रत बीबी सकीना सां निमाज़ पढ़ी आहे, अहले बैत निमाज़ पढ़ी आहे, उथण ते सुवार थिया आहिनि, हलंदा था था अचनि। वाट ते हिकिड़े शख़्स जो घर आहे, कोट वॾो आहे, उन जो नालो आहे हारान। उन हारान जो किलो ठहियलु, ताला लॻल आहे। ही ॿाहिरां मंज़िल था कनि। ओचितो आधी राति थी दर खोले निकिरी आयो। हारान थी आयो आहे, ॿियो ख़बर कंहिंजो काफ़िलो आहे? जो इमाम हुसैन अलैहिस्सलाम शहीद थियो आहे, हुनजो काफ़िलो आहे। तूं कीअं आयो आहीं? चए मां सुतो पियो खंड में, ओचितो मूंखे हज़रत मूसा अलैहिस्सलाम आयो ऐं चई त हारान, नबीअ जो बचिड़ो ॿाहिरि महिमान आहे, निकिरी वञी दीदार कर। मां तॾहिं निकिरी आयो आहियाँ। ॾिसो किथे आहे हुसैन? चऊं शहीद थियल आहे, मथो मुबारक पेच में बंदि आहे, फलाणे तंबूअ में रखियो आहे। हाणे माण्हू वेठा आहिनि, घड़ी खनि तरस, सभई निंड में थींदा, पोइ तूं मूंखे दीदार कजांइ। पेटी जी चाॿी वठे थो, वेही रहियो आहे। तिरे फुटण खां थोरो अॻु जो टाइम आहे, हीअ आयो आहे त हाणे ॿिया सभई निंड में मां दीदार कयां। तंबूअ जे दर ते पता ॾिसे थो, सुभान अल्लाह, हिकिड़े जान खे तलवार हथ में आहे। ॾिसो मोट पोइ ते हारान आहे, छो होॾे निहार, सारो तंबू नूर आहे। छाजो नूर आहे? चए थो फातिमा ज़हरा आई आहे, जेका पंहिंजे हुसैन पुट जे मथे खे हंज में रखे वेठी आहे, रत बि उघे थी पई त गलनि ते चुमियूं बि ॾे थी। फातिमा ज़हरा दीदार पई थी कयो आहे, दीदार करे बसि करे पोइ तूं अचे दीदार कजांइ। हीअं मोटी वञ, घड़ी खनि तरसजाए ॿाहिरि रहियो आहे। कुझु टाइम गुज़रियो आहे, वरी ऊंदाही नज़र आई, अचे थो पियो, पेटी जे ताले खे खोले थो पियो, इरादो थींदो हुसैन जे मथे खे मथे खां। हुसैन फरमाए थो त अंधा, तूं अञा मुस्लमान न थियो आहे, मां तुंहिंजे हथ ते न ईंदो। मां यज़ीद जी बेअत न कई, तुंहिंजे हथ ते कीअं ईंदुसि? अवल मुस्लमान थी, अवल ईमान आहे, मुंहिंजे नाने मोहम्मद अरबी ते कलमो पढ़ त पोइ तुंहिंजे हथनि ते अचां। वाह हुसैन, तूं हलंदे काफ़िर खे मुस्लमान बणाए। हा, वञे थो त बि अल्लाह जे महबूब जे दीन जी तबलीग कंदो अथसि। ओ अदा, तो वरी असां निमाज़ूं छॾियूं, मस्जिदूं फिटाए, मकान वसाई, क़ुर छॾे ऐं नशा क़बूल कई, अल्लाह जो दीन छॾे शैतान लईन क़बूल कई, पोइ तूं हुसैन जे अॻियां कहिड़ो कंधु खणंदे? छा ॻाल्हि मुंहिंजो हुसैन अलैहिस्सलाम जे अॻियां हज़रत इमाम हुसैन अली मक़ाम उनखे फैज़ ॾिनो आहे, उहो मुस्लमान थियो आहे। फजर थी आहे, फरमाए थो हाराम जी साईं, अरे तूं आए हैं त यहूदी हुए, आयो आहे त यहूदी है, मोटियो आहीं त मोहम्मदी आहे। هاڻي فجر جي نماز ٽيم ٿي آ، بانگ وڃي چڙ ته بانگ ٻڌي منهنجو زين العابدين پٽ به نماز پڙهي ته منهنجا اهل بيت به نماز پڙهن. اهو يهودي جيڪو آيو مسلمان ٿيو آ، بانگ ٿو چئي، يزيدي جاڳن ٿا، ڪير ٿو بانگ چئي؟ اڙي آيو هو ته ڪافر آ، موٽيو آ ته مسلمان آ، هن بانگ چئي آ منهنجي سهڻي حسين جي ٻچڙن نماز. وري اڳتي منزل ٿي آ، يزيد جي شهر ۾ دمشق ۾ پهتا آهن. يزيد دهل وڄرايا، ڌمچر ڪرايا، راڳ ڪرايائين، بين باجا وڄرايائين، ڏاڍيون خوشيون ملهايائين، مون کي فتح ٿي آ ۽ ماڻهن ٿڪون هنيون. اي تو مصطفيٰ جي ٻچڙن کي مارايو. پوء سوچيائين ته هائو ٻيلي مون واقعي گناهه ڪيو آ، واقعي مون برو ڪم ڪيو آ. زال کي چيائين وارو ڪر ڪپڙا ڪارا ڪر، ڌيء کي چيائين ته ڪپڙا ڪارا ڪيو. مان ٻاهر رڙيون ڪيو، دانهون ڪيو ته ماڻهو چوندا اسان ڪونه مارايو آ، اهو اسان جو طريقو نه آهي. او دوستو! پهرين پهرين پٽ ڪرڻ وارو يزيد. اخبار ماتم شيعي جو ڪتاب آ، کڻي اچو ته مان توهان کي ڪڍي ڏيکاريان. اول اول اهو طريقو رواج ان ڪيو آ، نه حسين ڪيو آ، نه حسين جي ٻچڙن ڪيو. دانهون ٿو ڪري پر هاڻي ڇا ورندو؟ امام زين العابدين سائين جي پڦي حضرت بي بي زينب الڪبريٰ نهاري چيو، او يزيديو! الله ڪندو قيامت تائين پٽيندا رهندو. مان مصطفيٰ جي ٻچڙي توهان کي بد دعا ٿي ڪيان، توهان جو مڪون ڪٽون هلنديون رهنديون. او منهنجا ابا! امام حسين عالي مقام دمشق ۾ مٿو مبارڪ پهتو آ، قافلو دمشق ۾ پهتو آ، ٻه ٽي راتيون ويا آهن، رات جو يزيد آيو زين العابدين، خدا جي واسطي جيڪو سوال ڪرڻو ٿي ڪر، مان تنهنجو پورو ڪيان، ڏسو تو ڪتي کان ڇا گهران، ڪجهه نه ٿو کپي، مون کي موڪل ڏي ته مان پنهنجي ناني محمد جي مديني ڏي وڃان. نعره تڪبير نعره رسالت نعره حيدري. دوست امام حسين عليه السلام جو مٿو مبارڪ ڪي ٿا چون، روايتن جو اختلاف آ تاريخ ۾، ڪي ٿا چون اتان هي موٽائي ڪربلا ڏي آندو ويو آ ۽ ڌڙ مبارڪ ۽ مٿو مبارڪ گڏ دفنايا ويا آهن ۽ ڪن تاريخن لکيو آ ته نه اهو مٿو مبارڪ به گڏ کڻڻ پيش آيا. هاڻي دمشق کان نڪتا آهن. نعمان بن بشير ڏاڍو نيڪ صالح ماڻهو هو، اهو هنن سان گڏي پيو ٿو اچي، ٻيا به اچن ٿا پيا. واٽ تي پهتا آهن، پري شهر سان هڪڙو اٺ آ، انهيء تي هڪڙو شخص سوار آ. اهو شخص رهو قافلي وارا بيهو، هي بيهي رهيا. اهو اٺ جو سوار اچي اٺ تان لٿو. غور سان ٻڌو، ٿورو قصو آ باقي غور سان ٻڌو. اٺ تان سوار لٿو، اڙي ڪير آ؟ جيڪو پير کي ڇڏي ٻڌايو ته حسين ڪٿي آ؟ حسين شهيد ٿي ويو آ. اڪبر ڪٿي آ؟ شهيد ٿي ويو آ. امام حسين جو ڀاء عباس ڪٿي آ؟ شهيد ٿي ويو آ. ڀلا حضرت قاسم ڪٿي آ؟ شهيد ٿي ويو آ. ٻيا ڪاٿي آهن شهيد ٿيڻ وارا؟ ڪير آ جو هڪڙو زين العابدين بيمار آ. هو اٿارو آيو، پنو ويڙهيل هٿ ۾ آ، امام زين العابدين هٿ ۾ جن پنو ڏي. حضرت امام زين العابدين سائين ان پني کي چمي اکين تي رکي اکين مان ڳوڙها وهايا آهن. پڇي ٿو قاصد ڪر خبر توکي پنو ڪيئن مليو؟ هاء هاء ڏائي خبر توکي ڪاغذ ڪيئن مليو آ؟ چئي ٿو سائين مان حج تي ويو هوس، اتان ئي ڦري مديني پاڪ ۾ آيس، ڏسان ٿو سبحان الله حرم شريف جي دروازي تي هڪ ننڍڙي نياڻي بيٺي آ، ڪپڙا ميرا ٿي ويا اٿس، اکين مان پاڻي پيو ٿو وهي، ڇا پئي چئي ته الله اوٺي آڻي جي نيا پاني ۾. الله اوٺي آڻي جي نيا پاني ني مس منهنجي هٿ ۾ ڪاغذ ڪو آڻي ني ليڪ نه لکڻ ڏين مون کان ڪريو پون قلم تي. مان ڳوٺ تان لٿو آ منهنجي ڀر ۾ آئي آ مون کي چئي ٿي او چاچا تون ڪير آن؟ مون چيو مان مان کي ڪم اٿئي ڇا؟ چي هائو چاچا قيامت جو ميدان ٿيندو. تيسين جنت ۾ پير نه رکندس جيسين توکي نه موڪلينديمانء. اڄ منهنجي مهر مون تي مهرباني ڪر، منهنجو سوال قبول فرماء. مان ڪهڙو سوال آ، پر ٻڌاء ته تون آهين ڪير؟ هيترو جو پريشان لڳي پئي آ، هيتري جي ڳڻتي ۾ لڳي پئي آ. چئي ٿي، چاچا منهنجو خط پهچاء، وڃي شام جي ملڪ ڏي ويندي، ڪوفي جي بستي ڏي ويندي، عراق ڏي ويندي، مهرباني ڪري خط فرماء، تون ڪير آن، ڇا جي لاء پريشان آن؟ فرمائي ٿي، او چاچا، مان حسين جي نياڻي حضرت بي بي فاطمة الصغريٰ آهيان. پريشان آهيان، ڪير خط پهچائي، ڪير نياپو پهچائي، مان ڪهڙي پريشاني آهي. او چاچا، صبح جو ڏسان ٿي ناني جي روضي جا ڪبوتر اڏامن ٿا، هونگرون ڪي وڃن ٿا، شام جو ٽائيم ٿو پئي موٽي ٿا اچن. 3 مهينا ٿي ويا آهن، منهنجو اصغر ڀاء ويو آهي، اڪبر ويو آهي، اهي منهنجا ڪبوتر اڃا موٽيا ئي ڪين. ڪنهن کي دانهن ڏيان، ڪنهن سان ڳالهه ڪيان، پريشان. سائين مان نياڻي جو خط کنيو آهي، اهو خط مان کڻي توهان وٽ آيو آهيان. حضرت امام زين العابدين کي فرمايو ته ابا خط ڪهڙا تنهن سان پاڻ وڃي رهان. آيا آهن. پري کان مديني پاڪ جي شهر تي نگاهه پئي آ. مديني وارن ماڻهن کي خبر پئي آ ته حسين جو قافلو ٿو اچي. نڪري ميدان ۾ آيا آهن. او درياء پارن جا پيٺ اکين مان ويا. ڏسن ٿا ته ويا ٿي ته حسين به اهو جيترا گهوڙي گهوڙن جا گهوٽ ويٺا پر اڄ موٽيا ته هڪڙو بيمار زين العابدين آ، ٻي مياڻيون آهن سڪينه سان ۽ حضرت بي بي زينب سڌي پنهنجي ناني محمد ڪريم جي روضي تي آئي. امام حسين پاڪ جو مٿو هٿن ۾ اٿس، چئي او نانا، هي نهايت ئي چپ ڪنهن جا آهن جنهن تي تير وسيا آهن، هي ڳل ڪنهن جا آهن جنهن تي تلوار وسي آ، او نانا هي هنڌڙي آ جتي تو محمد ڪريم چميون ڏنيون. امام زين العابدين سائين جو ابي ڳالهه کي ڇڏي ڏي، بابا سائين کي امان خاتون جنت جي مزار سان گڏ دفنائينداسين، اتي دفنايو ويو آ. اهو دوست هي منهنجي سهڻي حسين جو قافلو هو، هي حسين جو امتحان هو جيڪو هن ملهائي ڏيکاريو. ها تفصيلي ڳالهيون اڃا به مختصر بيان ڪيو اٿم. رب جي ذات آ برڪات فرمائي مان رب آزمائيندو. آزمائش ايندي آ ته صبر ڪيو. يا ايها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة، پوء صبر به ڪجو نماز پڙهجو، ڇو ته ان الله مع الصابرين، رب صابرن سان گڏ. سائين ڀلا جيڪي شهيد ٿي ويا تلوارن جي گهاء.